بی این پی ءِ مرکزی کالسرا وڈ ءِ نگیگیں جاور ہالانی سرا بلوچستان ءِ ایدگہ اضلاعانی پیما کاران ءَ ہم سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتہ۔ ہڑتال ءِ سبب ءَ کاران ءِ درائیں کسانیں مزنیں کاروباری جاہ بند بوتگاں۔ آئی ءِ سبب ءَ مہلوک ءَ چیزے زورگ ءَ جنجالی پیش اتگ، چوش کہ میڈیکل ءُ نگن ءِ تندور پچ بوتگاں۔ ہڑتال ءِ پلہ مرزی انجمن تاجران کاران ءَ ہم کتگ۔ اے میان ءَ بی این پی ءِ ضلعی آرگنائزر حاجی غلام حسین بلوچ ءِ چیردستی ءَ پارٹی اراکین آرگنائزیشن کمیٹی ندیم احمد بلوچ، حاجی اصغر ملنگزئی، محی الدین بلوچ، صدام لیڈر، خدا بخش بلوچ، منظور کمبرانی، نبی بخش کمبرانی، واجد کبدانی، ہمراز ساسولی، زکریا کبدانی، یوسف مگسی، غلام فاروق، گورام سیاپاد، ظہور ہاشمی، وقار جلالزئی، حافظ طارق سیاپاد، عطا اللہ مینگل ءُ ایدگہ سینئر باسک ءِ ہواری ءَ پارٹی ءِ باسکانی مزنیں مچی ءَ ہڑتال ءِ چارگ ءِ واستہ بازیں شہرانی سرا ساڑی بوتگاں۔ ہڑتال ءِ میان ءَ نگیگیں جاور ودی نہ بوتہ، سیکورٹی انتظام ہم کنگ بوتہ۔ پارٹی ءِ دمگی راہشوناں وش نیوز ءَ گوں تران کتگ، گوشتگ کہ بلوچستان نیشنل پارٹی ءِ ضلعی آرگنائزر ءِ حیثیت ءَ وتی آرگنائزنگ کمیٹی ءِ سنگتاں ءُ بلوچستان نیشنل پارٹی ءِ ہر ورکر اور کماش ءُ ورنانی اور بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ من شکریہ ادا کنیں کہ بی این پی ءِ مرکزی کال ءِ مطابق آ کہ وڈھ ءَ سردار اختر مینگل ءِ سربراہ اور ڈیتھ اسکواڈ والانی سازشی کہ است انت، اختر جان ءَ زیر کنگ ءَ لوٹ انت۔ تو اے حوالہ درائیں بلوچستان ءِ تہا مروچی شٹر ڈاؤن انت۔ تو ہمے پیما ہمے سنگتانی ما گوں دل ءِ جہلانک ءَ شکریہ ادا کنیں کہ زیین ءَ آواں مکمل طور ءَ ہما مرکزی کال ءِ مطابق ءَ وتی محنت ءُ کوشش اور وتی جد و جہد کو، مروچی اللہ تعالیٰ ءَ بلائیں کامیابی دات اور خاران ءِ تمام کاروباری حضرات است انت، آواں وتی دکانان بند کرتنت اور بحیثیت بلوچستان نیشنل پارٹی ءِ کماش من بازار ءِ پنچات ءِ خصوصاً شکریہ ادا کنیں کہ آوان مکمل طور ءَ ہمے کال ءِ مطابق آوان باقاعدہ وتی بیان جتنت اور ہما بیان ءِ سربراہ عمل پیرا بوتنت ءُ اوشتاتنت۔ من تمامانی شکریہ ادا کنیں، خارانی مخلوق ءِ شکریہ ادا کنیں۔ آخر ءَ من خاران ءِ ورنا ءُ کماش پبلک ءَ چہ گزارش کنیں کہ اگر کسے را مروچی تنگی ءُ تکلیفی ءَ شٹر ڈاؤن ءَ بوتا، من معذرت کنیں، امید کنیں کہ بلوچستان نیشنل پارٹی ہمے جد و جہد ءِ تہا آ شانہ بہ شانہ گون بہ۔ ما شہ بلوچستان نیشنل پارٹی ءِ سنگتانی نیمگ ءَ، وتی ورکرانی نیمگ ءَ، بازار پنچایت ءِ خصوصاً تمام دکاندار ءِ شکریہ ادا کنیں کہ بلوچستان ءِ تہا ہر ٹیم ءَ ہر ظلمے بیت ایں تو بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی مرکز یک کالے دنت تو خاران ءِ عوام ءَ گوں ما بھرپور تعاون کرتا، ہر ظلم ءِ خلاف ءَ گوں ما گون بوتگ۔ بدمعاشی یے بئیگ ءَ انت، مئے وڈھ ءِ بلوچستان ءِ مخلوق ءِ سرا، لہذا ایشی سرا کسے حکومت ءِ وقت ایکشن بزوریت اور ہما کس انت سیاہیں دستا کنوکانا کس انت بند بکن تاکہ بلوچ قوم وتی دیما سفر ءَ جاری بکن اور بلوچستان نیشنل پارٹی وتی سیاسی جدوجہد ءَ جاری بکن تاکہ چیزے وقت ءَ پد الیکشن بئیگ ءَ انت، الیکشن ءِ تہا یک صاف شفافیں کردارے ادا کن۔ ما وش نیوز کاران۔